يا زهرة يا زهرة يا زهرة يا زهرة دعائے زہر امام زمان علیہ السلام. بسم اللہ الرحمن الرحیم. اللہم ولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلیٰ حاضر الساعۃ وفی کل الساعۃ ولی وعفی وقائن والناس اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم وآل محمد. سبھی گڑی بابا دے بلند صلوات. مولا کائنات تا مومنن جو ان پاک ذکر میں اچن سان جو پڑھن بانیان جو سالانہ فرش عزا مجھے اللہ پنی پاک دربار میں قبول ہی منظور فرمائے. تاں جے کے عزادار جتاں جتاں بھی سین کے پرسو جنا آیا ہے مولا تاں سبن جو پرسو قبول فرمائے. جن جن مومنن دعاؤں جلا چاہے وا مجھے اللہ منجو نیک دعاؤں شرعی حاجاتوں قبول ہی منظور فرمائے. جے کے عزادار بیمارن یادہ دارن جا بچڑا بیمارن مجھے اللہ انہوں کی شفا کلی عطا فرمائے. بالخصوص مومن کے جے کی تکلیف ہے مجھے اللہ انہوں کی تکلیف دور فرمائے. پانی دعا جی قبولیت لائے اگیا پویاں سبھی گڑجی بابا دے بلند صلوات. اللہم صلی علی محمد والے محمد. نعرہ حیدری یا علی. بابا دے بلند نعرہ حیدری یا علی. خوش قسمت ہوا قوم جے جو علی امام مولا سلامت رکھے و مولا آباد رکھے و اگر ہو جے توجہ تو ایک ربائی اڑی بدھائے جو تاں جی دل ٹھڑی ونے پر شرط آئی توجہ زبان ہوا سٹھی ہو دیا جے کی مولا علی جے ذکر میں گل ہے. مولا آباد رکھے و مولا سلامت رکھے و دوستی دوستی ان سے بڑھانے کی ضرورت کیا ہے. ہاں توجہ کا جو نیالے ہو سائے جے کہ سائن جا دشمنن دوستی ان سے بڑھانے کی ضرورت کیا ہے. دوستی ان سے بڑھانے کی ضرورت کیا ہے. سانپ کو دودھ پلانے کی ضرورت کیا ہے. آئے واہ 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 واہ. مولا آباد رکھے وا مولا آباد رکھے وا. آخری عزادارت آئی توجہ دوستی ان سے بڑھانے کی ضرورت کیا ہے. سانپ کو دودھ پلانے کی ضرورت کیا ہے. ہاتھ اٹھتے نہیں جن کے ماتم کے لیے. ہاتھ ان سے ملانے کی ضرورت کیا. جیو ہائے مولا سلامت رکھے وا مولا آباد رکھے وا. میں دوستی کا ہر ایک بڑھتا ہاتھ چومتا ہوں. بس ایک شرط ہے کہ بندہ نمک حرام نہ ہو. مولا سلامت رکھے ہو مولا عزت بابا دے بلند صلوات پڑھ. اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم. بسم اللہ الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین معطر کرو زبان صلوات
فرمان مصطفیٰ دا بالیا برکیاں وچوں دا اپنا
کیا ہوتا ہے مسجد وچ اعلان ہائے جلد خوف تو نہ لکھ درد او دی بھین سادی مہمان او کو پتھر مارو جے دے چہرے دا ہے واقف خود پر اے کمینے آدل پتھر مارو بسم اللہ بسم اللہ شام دی جام یا مسجد وچ وہ یا قیامت خیر اعلان او جائے اکبر بالیا برکیاں وچ ہوندا اپنا سروری او یا بہت بڑی عظیم عبادت تے حسین دے غم وچ رونا ہکھن جا ونے اما حسین دی راضی ہو ویندی اے ای رون دا پتا یا قبر چ پوسی یا حشر چ پوسی حسین زارا تواڈی عزاداری قبول فرماوے جتنیاں نے ایک دعاواں کھن کے ٹر رہے ہو کیونکہ میری سین دا وعدہ ہا ویر دی لاش تے حسین اج تیری لاش تے مسلمان میں کو رون کنو منو کوئی کرے نہیں اما دا جایا وعدہ پئی کریں دیاں میں کربلا تے بن چ رون دا بج سٹی پئی ہوندیاں ایک سال واسطے شام پئی ویندیاں وعدہ ایہو پئی کریندیاں جڈا سال دے بعد شام دے امن نبھا کے ولساں جے گھر گھر تیرا ناں نہ ہوے تے زینب دے ناں ہائے بی بی علی حسین میں ولسا تڈا جڈا بھیڑ بھیڑ ہو سی تے بھرا بھرا ہائے مولا تواڈی کوکاں قبول فرماوے مولا تواڈی آزاداں قبول فرماوے ہائے جڈا بھیڑ بھیڑ ہو سی تے بھرا بھرا ہو سی کائی کہندی کمال نہیں جڑے تساں روندے پئے ہو یہ میری سائن دی دعا دی داسی ہے مولا دی قسم ہے یقین رکھو دعائیں اتھے ہی قبول ہوندی ہیں جتنیاں دعاواں گھن کے ٹرائیو سائن زہرا تواڈیاں نیک دعاواں قبول فرماوے بسم اللہ آؤ آؤ بسم اللہ آؤ بہت بڑی عظیم عبادت ہے حسین دے غم وچ رونا بسم اللہ مولا زندگی دراز فرما بسم اللہ کسی ماں کا لال مر جائے تو دنیا غم بانٹنے کو آتی ہے ہائے کتنی غریب ہے زہرا اس عالم کو خود چلی آتی ہے ممبر حسین گواہی میں
وسیلہ نہیں کیا پردان تسا رو پئے ہو ہائے متت دے بعد رُدھے ہوئے ہتھ آزاد تھے متت دے بعد رُدھے ہوئے ہتھ آزاد تھے مولا سجاد کڈا زخمی ہتھاں دو ڈھے دے کڈا سجے ڈھے دے کڈا کھبے ڈھے دے مولا باقرا دے بابا کڑیاں تے لہدیاں سجے کیوں پے ڈھے دے ہو باقر موہان نال لا کے آ دے باقر بچڑا اج جیویں میری قید رہا پئی ہوندی ہے میرا چاچا غازی ہوے کوئی تو ہوے ہاں جڑا اج میں کو آزاد ہوندا دیکھے ہاں ہائے تر پی اے قافلہ ہیڑ دی قبر تے آیا اے سجاد سکینہ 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 تو روز پوچھ دی ہمیں سجاد وطن کڈا میں سو سغرا کو کڈا میں سو سکینہ دیکھ میرے زنجیر لہ گئے میں وطن پیا ویندا بابے تو کوئی پیغام بیبیا دیے میرے غریب بابے کو سلام دے میں بس رون والے تر پی اے قافلہ جاگیر علی اکبر آیا ہے جگہ سجاد قافلہ گھن کے مدینے آیا ہے نا بشیر نے منادی کی تھی اہل مدینہ مدینے کے سردار بل آئے میں کو مولا دی قسم ہے میرے ذہن چی نہ ہاجے میں یہ اوپر سا تمام حسین دی قسم ہے مدینے دے سردار ولائن ہائے مدینے دے سردار ولائن ایک بچہ ہے تاریخ دے دا نام جعفر لکھی ہے میرے مولا غازی دا پتر ہے جڑا جعفر نے سنی ہے نا جو مدینے دے سردار ولائن اپنے آپ کو پیا آدھے مدینے دا سردار تو میرا چاچا حسین ہے جڑے روان آئے ہو جڑے مکار دے وڑ آئے ہو مدینے دا سردار تو میرا چاچا حسین ہے بیا کون ہو سکدے بھجدا بھجدا رون والے اتھا آئے جتھا عباس دی ماں بیٹھی آئی ڈاڈی دے قدماں تے دوہے ہتھ رکھ کے جعفر دے ڈاڈی ہن نہ رو بی بی آ دی کیوں میرا لال تو جو آدھے میں نہ رواں کیا میرا حسین اللہ یہ ہاں بی بی آ دی کہہ دسی آئی جعفر رو کے آدھے ڈاڈی میں دیکھایا ایک شخص ہے جن دے سر تے دستار کوئی نہیں اودے پیراں چ نالے کوئی نہیں تے اودی شکل چ محسوس ایویں پیا ہوندا ہے جو اودا سردار مر گیا ہے تے رو کے آدھا ودا ہے لوگا او مدینے دے سردار ولائے ڈاڈی مدینے دا سردار تے میرا چاچا حسین ہے بی بی آدھی پتہ کر رہا کتھاں بیٹھا ہے آدھے میں دیکھایا نبی دی مزار تے بیٹھا ہے بی بی آدھی ون پردہ کرا میں ہاں ضعیف لیکن ہاں عباس دی ماں میں ہوں کنو آپ پہ پوچھ دیا جعفر باہر آیا ہے آدھے او اہل مدینہ پردہ کرونیو عباس دی ماں پیان دیئے رون والے اور لوگ تکیا پکھیاں دیاں پروازاں رگ گئیں بی بی نبی دی مزار تے آئیے بشیر دو مخاطب ہو کے آدھیے اے تائیں اعلان کیتے جو حسین ولائے بشیر رو کے آدھے موزمہ میں ایمیں تے نہیں آکھی ہے میں تے ایمیں آکھی ہے لوگوں زینب ولائے ہائے
ہائے زینب واللہ یہ میری سینہ دی اچھا میں تو اے دس حسین دے نال ایک میرا پتر آ جدا نہ عباس ہائے جدا بیوی نے غازی دا نا چاہے جعفر نے ڈاڈی دے منہ تے ہتھ دتا ہے جعفر نے ڈاڈی عباس دا نہ پوچھ لوگ سمجھ سن امت بنین کو حسین تو زیادہ پیارا عباس ہا بیوی آدھی ہے نہیں میرا لال میں این واسطے نہ پوچھ دی پوچھ دی این واسطے ہاں اگر غازی دو خیر ہے تو میرے حسین دو ہی خیر ہے بڑے رنے ہو سیر دارا دوڑا روڑ قبول فرماوے میرا یقین ہے کہ دے پاسے نال شام دا باہر ہی آیا ہویا ہو صرف چار یا پنج منٹ میری اوہم کو دعوتے کے اکھ جو بطول دے اگر ونجر دا در دے اعلان کیا ہوندا ہے مدینے دے سردار واللائن ایک عورتہ دا ٹولا گزری ہے جڑا عورتہ نے سنی ہے نا جو مدینے دے سردار واللائن ہک بینو آدھیاں اوکو نسو جڑی سگرا دی تانگ دے عورتہ ہی زندہ بیٹھی ہے ہائے خالی حویلی چاہیاں سیر سغرا دے کمرے چاہیاں آ کے ڈٹھان بی بی سغرا خاک تے ستی پئیے وال کھلے ہوئے ہن کئی پیراں دے نشان جڑے ہنجواں دے نال مٹدے پئے رہندے ہیں ایک عورت آدھی ہے سغرا جاگ تیرے سجن واللہ رون والے سغرا نہیں جاگی دوجی عورت آدھی ہے ہٹ ون میں جگہ بھی ہاں بی بی دا سر اپنی جھولی چھپائیس تے ہولے ہولے آدھی ہے سغرا او ساڑے ست سال دی ضعیفہ سغرا رات دی نا چپ کرن والی سغرا سغرا جاگ تیرا اکبر واللہ یہ رون والے جنا اکبر دا نا آیا ہے ایویں نوہ بابا کھل گئی ہے نا دیے بسم اللہ میں تا کڈا دی سکدی ودیا اٹھی کھڑیے کمر دا خم مک گیس آدھیے کتھائیں آدھیان مدینے تو باہر آئیں میری سائن نے کیا کیتا ہے مسنداں تیار پہ کریں دیئے سیجھاں پہ بڑھیں دیئے کروڑ کروڑ جنت نصیب فرماوے میرے استاد محترم سید محمد علی شاہ جوہر انہاں دا ہک لکھیا ہویا بند اور نادیر صغرا اے کیا پہ کریں دیئے سائن نے لکھیا ہے بی بی آدھی ہے دو سالان دے بعد آیا ہے میرا بابا نال عزیزاں توڑے رنج آہی پر خوشیاں دیاں سین کیتیاں تجویزاں بی بی آدھی ہے این سیجتے بحثی آ بنری ات بحثن آن کمیزاں دیکھاں پھپیاں شام عراق دیاں میں کو نیسن گہریاں چیزاں ہائے عورتاں دا ٹولا بنا کے بھرا تو پردہ کر کے بی بی صغرا اون جاتے آئیے رون والے ہو جتھا دور دیاں تھکیاں او سینیاں بیٹھیاں ہن جنہاں دے چہرے سفر کر کر کے سنیاں دے قابل نہیں رہیاں آ کے ہر پردہ دار دی جھولی دی ٹھیس اپنے آپ کو پیا دیے نہیں نہیں صغرا اے تیرے سجڑ نہیں اگر تیرے سجڑ ہوا نا کہنی جھولی چ میرا اصغر ہوئے ہا صغرا اے تیرے سجڑ نہیں واپس ولیے ایک ضعیفہ مستور دے کو لائیے آدھیے ضعیفہ تواڑے کافلے دی سالار کونے اون ضعیفہ بی بی زینب دو اشارہ کی دس رون والے او بی بی صغرا آ کے پھپھی دے سامنے کھڑی تھئیے حسین کو رون والے او ہولے ہولے آدھیے مائی کتھوں بیا دے او سائن زین اپنے جواب تڑ دے لیکن صغرا انہیں نہیں سنیے بی بی صغرا دیئے مائی
ਹੈ ਕਿੱਥੋਂ ਪਿਆ ਦੇ ਹੋ ਸੈਨ ਜ਼ੈਨਬ ਨੇ ਵੱਧੀ ਜਵਾਬ ਤਾਂ ਦਿੱਤਾ ਹੈ ਲੇਕਿਨ ਸੁਗਰਾ ਨੇ ਨਹੀਂ ਸੁਣਿਆ ਹੈ ਸੈਨ ਸੁਗਰਾ ਦੀ ਮਾਈ ਕਹੇ ਵੱਡੇ فرمائے تو زینب ہتھ چھو تھی لکائے مجھے سائر جے تھی